يلي فتحتوا لي على الذم ترخيص، والله لركبكم على مقدم الباص. أنا الذي في الشعر عندي تخاصيص، ولا انخدع في بعض ديكور الأشخاص. عندي لبدع القاف حنكه وتخصيص، واللي يبى مخلاص ما فيه مخلاص. والله لرقصكم على القاف ترقيص، واني لصير لكم كما حد مفراص. حظي مشنص مع هالطيب تشنيص، وحظوظكم ما هي بوية تشناص. ماني كما تمثيل سوق المقاصيص، اللي يعلومك كلها رباع وانصاص. والله لقنصكم يا الانذال تقنيص، يا أهل الرجالة والخيابة والأنقاص. لكن ويش نقول يا فيدة غليص، يلي تعاطون المخدر والأقراص. تربصون بشذب الأجواد تربيص، منا مهنتوها على العام والخاص. روس العرب ما تلتفت للعصاعيص، والحر حر لا يفكر بلا نياص.